اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے، پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ دنیا بھر وچ بالعموم اور پنجاب وچ بالخصوص رہائش پذیر سکھ جون 1984 وچ بھارتی فوجیاں دے ہتھوں آپریشن گولڈن ٹیمپل کوں کسے وی صورت وچ بھلا نہیں سڳدے۔ پنجاب دے شہر امرتسر وچ سکھاں دے سب دے مقدس مقام گولڈن ٹیمپل دے اتے ٹینکاں دے نال حملہ نام نہاد بھارتی جمہوریت دے اتے ایک بدنما داغ ہے، جس کوں کسے وی صورت وچ دھویا نہیں جا سکدا۔ 1 اور 10 جون 1984 دے وچکار گولڈن ٹیمپل دے اتے حملے دے دوران بھارتی فوجیاں سݨ ہزاراں سکھاں کوں قتل کیتا سا۔ ٹینکاں اور توپخانہ دے لیس بھارتی فوج سکھاں دے سب دے قدیم مقام گولڈن ٹیمپل کوں ملبے دے ڈھیر وچ تبدیل کر رہیا سے۔ 1984 وچ آپریشن بلو سٹار تھی پہلاں ہزاراں سکھاں دے قتل عام دے علاوہ سکھاں دے خلاف انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں کیتی جا رہیاں سیاں۔ 1984 وچ امرتسر وچ سکھاں دے مقدس ترین مقام گولڈن ٹیمپل دے اتے بھارتی فوج دا حملہ ایک ناپاک فعل اور مذہبی مقام دی بے حرمتی ہسی۔ آپریشن بلو سٹار سݨ پورے بھارت وچ بڑے پیمانے دے اتے سکھاں دے خلاف انسانی حقوق دی خلاف ورزیاں دی پالیسیاں کوں پیدا کیتا۔ آپریشن بلو سٹار بھارت وچ سکھ برادری کوں منظم طریقے دے نال قتل کرنا سا۔ سکھ کارکناں اور رہنماواں سݨ آپریشن بلو سٹار کوں سکھاں دی منظم نسل کشی تھی تعبیر کیتا ہے۔ سکھ اپݨے عظیم قائد جرنیل سنگھ بھندرانوالہ دے قتل کوں کسے وی صورت وچ بھلا نہیں سڳدے۔ جرنیل سنگھ بھندرانوالہ ایک دلیر آدمی ہسا، جس سݨ بھارتی سامراج دے خلاف سکھاں کوں ہوشیار کیتا۔ بھارتی حکام سݨ آپریشن بلو سٹار دے دوران سکھاں دے خلاف ہوݨے آلے بھیانک جرائم کوں چھپاݨے دے واسطے میڈیا دے اتے بدترین پابندی لا رکھی ہسی۔ خبر رساں ایجنسی ایسوسی ایٹڈ پریس سݨ پوسٹ مارٹم میڈیکل رپورٹس دے حوالے تھی آکھیا سا کہ گولڈن ٹیمپل دے اندر درجناں سکھاں کوں بھارتی فوجیاں سݨ بے رحمی دے نال قتل کیتا۔ 1984 وچ دنیا دے معروف اخبار نیویارک ٹائمز سݨ ٹروتھ آن ٹرائل دے عنوان تھی اپݨے اداریے وچ آپریشن بلو سٹار دے دوران بھارتی حکومت دی سینسرشپ دا ذکر کیتا ہے۔ آپریشن بلو سٹار دے بعد سکھاں دے بے رحمانہ قتل دے بعد اپݨی جاناں کوں لاحق خطرات دے پیش نظر 20,000 دے زیادہ سکھ خانداناں سݨ بھارت تھی ترک سکونت اختیار کیتی۔ 1984 وچ گولڈن ٹیمپل دے اتے حملے تھی بعد کافی سارے سکھ اپݨی ملازمتاں تھی بھی مستعفی اور بعض سݨ او ایوارڈز بطور احتجاج واپس کیتے، جیڑھے خدمات دے پیش نظر انہاں کوں بھارتی حکومت دی طرف تے ݙتے ڳئے ہاسے۔ بھارتی حکومت سݨ آپریشن بلو سٹار دے اتے من گھڑت اور بے بنیاد وائٹ پیپر شائع کیتا، لیکن کسے سݨ بھی اس دے اتے یقین نہیں کیتا۔ آپریشن بلو سٹار نہ صرف جاݨ بوجھ کے سکھاں دا قتل عام بلکہ ان دے مقدس ترین مذہبی مقام دی بے حرمتی کرنا سا۔ آپریشن بلو سٹار سݨ سکھ برادری دے لوکاں دی نفسیات دے اتے بڑے ݙونگھے اثرات چھوڑے ہن۔ 37 سال گزرݨ تھی باوجود بھی آپریشن بلو سٹار دے متاثرین اور اس تھی بعد سکھ مخالف فسادات دے خونی سلسلے وچ مارے جاݨے آلے لوگ ہݨ بھی انصاف دے منتظر ہن۔ سکھاں دا آکھݨا ہے کہ اس وقت تک او آرام دے نال کسے بھی صورت وچ نہ ٻہسن جد تک او آزاد خالصتان حاصل نہ کر گھنسن۔ سکھاں دی بھارت دے خلاف لڑائی اصل وچ ہندوتوا تسلط دے خلاف جنگ ہے۔